و منی مہمانان گرامی قدر، منی شرفدار و مڑاداریں واجہاں، مہماناں، چار کار پرمایاں شمارا۔ چار کنگی کار پرمایاں شمارا و چہ چار چیزا شمارا مکن و منع کناں کہ آیاں مکنے۔ گڑا آ چاریں کار کہ کنگی من شمارا پرمایاں، پدا اے وعقد بیده هكذا، اے پیم وتی دستان، دستی بستن تاکہ ہما حساب کنگ برابر بی۔ یکے، دو، سے، چار، ہمے ترتیب تاکہ مردم شری سرپد ببا۔ اول، الایمان باللہ و شہادت ان لا الہ الا اللہ۔ آمرکم باربع، گوشت کہ چار کار پرمائیں شما، چار چیزے شمارا انجام دیگ و کنگا گوشاں۔ اولی اللہ ذات سر یقین، ایمان معنی باور، یقین، صدق۔ و آ صدقا چون زان مردم کہ من اے چیز باور داروکوں؟ آئی گڑا خبر شہادتینانی جار و اعلان۔ و اے گواہی دے کہ لا الہ الا اللہ، و لا الہ الا اللہ دومی حصہ ہم لازمی ہے۔ آ نہ بوتا اے نبی۔ و شہادت ان لا الہ الا اللہ۔ و ہمیں پیم پہ دستا حساب کو۔ یک، و اقام الصلاة، نماز قائم دارگ، و ایتاء الزکاة، و مال زکات دیگ۔ شہادت یکے بو، نماز یکے بو، زکات یکے بو، و چارمی، و ان تؤدوا خمس ما غنمتم۔ و اے مضر فلان و فلان، اے درین چہ شمئے دیما نہ اوشتنت، اے عنقریب کہ شمئے زہم تیز انت، پہ اشانی راہ راست آرگا یا اشانی پہ چپ و چوٹیں راہاں آیانی سفر و منزل برگ و ختم کنگا۔ شما جنگ کنیت اللہ راہ، مال غنیمت کہ شمارا رسی، گڑا آئی پنچک شمئے نہ انت۔ آ اللہ و اللہ رسول و ہمائی کہ ما شما پیسرا روایتانی تہا ونتا دیستا کہ وتی علاقہ بزگ و مسکینانی سرا و ہما مجاہد کہ جنگ و جہاد تہا گون ہمانی سرا۔